Evar baş, Xwedê te pîroz bike, Xwedê quwetê bi te de. Em kêr û bi hev re mijareke bixwînin, bibînin ku dibe jin di dêrê de fêr bike miletî tê de derkeve ser Mesîh biaxife li ser menberê wek weaz der û vê tiştê û xîtab. Em kêr û ser vê yekê biaxivin û em kê li gorî kenîsê Încîlî Prostantî, li gorî dêra Încîlî a Prostantî em kê bixwînin. Bi min re be. Okay, em hava giştine. طيب em dest pê bikim la فيديو pir dirêj nabe. حسب التحليل الأكاديمي للرسالة يتبين أن المشكلة لم تكن وعظ نساء مؤمنات ومتعلمات. Avaş dest pê ke da em dibînin. Pirsgirêk ne duê jinê de bawermendo bîn. Tamam duê pirsgirêk duê jinê de yê ne bawermendo bîn. Yani هو ما dibîn مشكلة لم تكن وعظ نساء يعني وعظ نساء المؤمنات ومتعلمات يعني دوردا جنا وعظ دکر بر ملت ده علمان در دکاتن سر منبر وعظا ددان در دکرن يعني فمشكلة ندوان دابي مشكلات كده بي واند نباورمندو بل كانت أزمة تعليم هرطوقية تقودها مجموعة من النساء غير المتعلمات المتعلمات والمتأثرات بالتعليم الغنوصية. هذا شوشن هافنا أساطيرنا هذا باختصار هي فكرة باختصار هي فكرة دينية وفلسفة قديمة. هذا يعني فكرة دينية وفلسفة فلسفة كافن. الخلاص لا يأتي بالإيمان بيسوع المسيح. يعني دبي نانو تاني تيموني خب مسيح كرت خلاص دبي ليشو بل معرفة سرية. ها فكرة خو تشتكي خوي تشيكنا فلسفة خو هفتشتا شيطان شيطان شيكري بلیس هفتشتا چکری دخوازه که مرو برف وره و دکورته ور به هاو کار ابلیس فدبت ور و سری زانه به حتی تخلص ببه نا نا الخاصة اللي لا يملكها إلا النخبة المختارة. هو شي بوش مثلا يعني بالاختصار هفتشتا تنعي هفتشتا انه اللي دجي مسيحة انه نه تنه وين بإيمان خو بمسيح بين خلاص بله ور تشتكي دنا ور إيمان خو بيت تشتي بكت خلاص تشتي كت اج مسيح دورخه فهذا يعني پر ارتقاط هنو كيانه اوه پوش جام دبين انه بولس ويوحنا و شعري ياكي راد دكرن الخلاص مو بالإيمان بل بمعرفة سرية خاصة وهذا اللي حاربه بولس ويوحنا بشدة رسائلهم. شعری وان کرن بر مکتوبه مکتوب دشاندش ملت کنیسارش بوش و و اساطیرنا و فلسفه دینی درش و تشنا دور کون. انتشار خرافات نسائية تعاليم هرطقية. يستخف بولس بالتعليم المنتشر ويصفه بأنه خرافات عجائزية وهو مصطلح قديم يشير لأساطير تافهة تروجها النساء مما يدل على أنهن كن مصدرا أو ناقلات لهذه الأفكار. دي سول بداره يعني لجورن مديت فكرة دينية وفلسفة بو أشخاص بالا ذكرهم بلكي أساطير دار تشتي وانو كي بين أشخاص يعني والفرجي عم دبينن أساطير الفدارس سادسات أري شدكن تعليمي شوش بالا دكن بريكي جنو أوكي هو الفدارة دبي خرافات عجائزية وان بالو دكن وهو مصطلح قديم يشير لأساطير تافهة أساطير نبر بيسنة تروجها النساء جن بالو دكن جن ديار مما يدل على أنهم كن مصدرا أو ناقلات لهذه هذه الأفكار. وآيات جيهوفا أما الخرافات الدنسة العجائزية فأرفضها. گووێتە وێوێ ئەساتیرنا و نۆ بالاف دەکەن گو ئازێ خۆ وێ تشتنا رافض دەکەم. ئەڤۆ پێخەمبەر پاولۆس وا دەبێ. پاولۆس پێخەمبەرە مەسیحە وی مەکتوب ژێ تیمۆساوس ڕا شاگرتێ خۆی هاوژی تلمیزێ پێخەمبەر بوو هاوژی پێخەمبەرە فداغێتە مەکتوبێ کە پاولۆس بشینە ژ یەکیڕێکێ بشینە ژ تیمۆساوس ڕا هاوژی دگینێ کنیسێ فمەکتوب وێلومێ بنیۆڤی تیمۆساوس ولكن بولس تێدادان دەکێ پاولۆس. إذن. نساء مثقلات بالخطايا bin gunah de xaw kirine. Yanşiran et-tealîm hîn tealîm jî belav dikin. Yanî milet jî fêr dikin li yanî milet jî fêr dikin di gotinê şaş de. Yanî di bin gunah de hûn ciyan dikin. Hûn kê çi fêrkirinê bikin? Kê çi ber milet bielmînin? Feinnehu huwa فإنه من هؤلاء هم الذين يدخلون البيوت أشخاص دكافن مولا و تعليمه شاش ددن ويجنه ويسبون نسيات مثقلات بالخطايا. سا دكن جنه ده بن گناه ده خاو کرن کو کجا نه بن گناه ده خاو کرن یعنی تم گناه دکن وکی بر یعنی قا بحسب مسیح فانه این ناس نکریه. منسوقات بشهوات مختلفة هر یک شهوة خواه يعني دلی گنده چه دخوازه کجان گناهی دخوازه. يتعلمن في كل حين ولا يستطيعن أن يقبلن إلى معرفة الحق أبدا. کو راستیه جی نکنن قبیل کن چه قاجه را حول ددن و بری وان هند وانا هند دکن وان فر دکن دو گوتنه خدای دا لی قبول ناکن داویه. يعني ناگینن و یکه انه خلاص هف مسیح هف وانای هوا تیموساوس 2 3 6 7 6 آیت 6 و 7. يوضح بولس استراتيجية المعلمين الكذبة. ها لفر معلمین کذبه هانه ماموسته شاش هانه هوناتن گوتنه خوده شاش ددن وان وان شاش دکن وانا ج مسیح دبن. نه انو وحی ج عظمین دا تیج بولس را انو مکتوب که یازمیش که اف ji کنیسا گشتارش دیرا گشکاره انو نابه جن فیر بکه ملتی تیدا نابه در کف سر منبر وعظه بیجه. چه بیه؟ ده دیله تأمل 10 دقیقه 5 دقیقه اول ده ما بی 20 دقیقه 25 دقیقه دنه خرابی نو دنه خرا نابه. فهذا خواسته كما اره تشتي هم دخوزن لملات مينن. يوضح بولس استراتيجية المعلمين الكذبة: التسلل إلى البيوت واستهداف النساء الضعيفات روحيا المثقلات بالخطايا والشهوات ليقنهن الأفكار المهرطقة. أفكار بيز كده عقلية. هؤلاء النساء كن يتعلمان باستمرار لكن دون أن يصلن لمعرفة الحق. چقاصة دبابا دخوندن و در لناگشتن راستیه. فيصيران يدو يدو بدو فيصيران بدورهن معلمات للضلال. پاشه بین ماموسته شاش و جنا و ند دیره دو قسمك جه نه گشتک بشک جه بون ماموسته شاش. هذا چمکه تمی وانه ماموسته شاش هاتن او فیر کرن شاش بینت خدا و او جی نه او بون. يعني تشتی شاش لپشه ملت دکن در اف تشتا نراسته و دبی هم سر وی که پر باخفن. يعني آره هافي نا انو بولس جرا عزمين وحي هات و برك وانا دفكرها وتشتا شاشة من هات هوليه هين دانكن. اوكي مظاهر الفوضى والتمرد في العبادة. نا بس انه اساطير هات بو خليفون ليست و جنديو بالو كر فكريوان و بس انه دبنگو نهدو خاو كربين نه بس وانو کی. يعني نه بس انو بین ماموستت شاشی دیره دا و تشتی شاش بر ملت دا عالمینن تشتی شاش بر ملت فیر دکن. لهینش در واداجی در واداجی نه بس جيش در واداجی. و هنا والتمرد في العبادة. يعني من جفينة داس بيكر هم انو تشتكي دقار معنا بكانوا مسخرة كن جفينة خرابة كان. ومظاهر الفوضى. أوكي عم بخونن آيات دبيتش باولوس. وأريد من المرأة أن تلبس ثيابا لائقا تدل على التواضع والحشمة. بيتش تيش تا دخوزه لأنه توتيش تاك توتي دعوته توتي كداره توتي خواستعارات که چیه تناوتي وداره أوه كنجن يعني هنا وفلاس ورمبن يعني دوانا دخوزه ده أرزان ده تشتي وانا ونا تعذبن. وتزين نفسها لا بالشكل تصفيف الشعر. تكيخو زینه که یعنی تكيخو مکیاج که در نامش تا پوری خو مدل که چه که در وانا تصفیف الشعر ازانم چو پوری خو تصفیف دکن. فانو مدل که نامش تا چه که نشته که داره دعوت و دارو. ولا بالذهب واللؤلؤة. Û nayê jî eke em kinîseyê yalla çi zêrana kil xwe bikim û اكسسوارات وكيلو له دار ونو او jî nemaşe ولا بالملابس الغالية كنجي بهوجي في كنجي نما بوا فانا بس دغا كم كنيسة اكل خوكم معناها الخالكي مينم اشتا ببینن ها. نا اشخورا الخودكم اتامو تشخورا الخودك تدار دارك ملات التادن رفاتوان دكي گناه ليه؟ بل بالأعمال الصالحة التي تناسب المرأة التي تقول إنها تقية. على أساس تاگو مؤمن ونظام چه ومتباكري وخالص فهو بفترض بي على أساس تواجبتي فأعمال صالحة اشتاد خوزه مسيحته يشقرو كري سر علامه هنا تارك جد بهو زيرو و حدك صرح صحراء صرح نظنم چی بعربي انه هر جور يعني حفته بحفته نوع فریزا يعني سر حقنا موديلك عجر هون رنده موديلك عجر يعني نو ماشي وانو كنت تاجي وفلوس. قبل الآية التي تمنع التعليم مباشرة يذكر بولس تعليمات تعكس يعني توضح يعني توضح سلوكا غير لائقا من النساء في الكنيسة. وهو جمارة وتينيخي لأنه جند جام دفي كنيسة دو جن أنا شوشن ويلو ما أنيلم هافنو دارن تشتي شوش بملاد جينن وانو كي. أوكي. الاهتمام بالمظهر الخارجي الفاخر والمبهرج الذهب واللؤلؤ بدلا من التقوى. شینه ایمانه خو ماکم بکن در بکن بخدراتم لزيرو حيرين وجدار بوده وانو كي من التقوى والأعمال الصالحة. هذا التبرج الفاضح كان شكلا من أشكال التمرد وفقدان الاحتشام. بيت ولو آخر احتشام داره يعني احتشام يعني كنجي فلوس خوك خو تعظمك وكي خدای دخوازه ام مانو فهم کرش بشوره وانو كي يعني فخدای تقوى دخوازه ایمانه تا دخوازه دخوازه تێکیلیە خۆ خدای را باش چێکێ وانو كي انه بنا علاقة روحية تفرو تشيكي وانو وچتي خودش تا دخوازه نه دواره هنا بكي. التعليم والتسلط خلاصة المشكلة. هو في آياتا هوا به نامشه بعلمینه و نامشه جن نفسه خو دكنيسة دو ببه. أنا لا أسمح للمرأة أن تعلم ولا أن تتسلط على زوجها بل تكون هادئة. أوكي. واك وديت دبين ونمشه بعلمینه فیر بکه ملت دیره دا و نمشه زمان درجیه جی بکه لسر میری خو. بل تكون هادئة هادي به دنجة دوكاتي به تأتي كنتيجة للمشاكل السابقة باختصار. بولس يمنع المرأة التي كانت مصدر فوضى من أمرين: التعليم لأنها كانت تعلم هرطقة وخرافات بسبب جهلها. أري تشتي سفتاح چیه؟ ملات تشتی شوش دو فێر دەکردن ئەساتیرە گوتی چه؟ ئەو ژی تێن وێ چتی بار ملات فێر دەکەن وێ چتی نەشر دەکەی هەموو یاکە فلۆن کاسۆ چتی شۆش بار ملات دعالمینێ بار ملات فێر دەکێ چه دەکەن هامە یاڵە مشارەکە دەدەنە یاڵە ها ببینن بخوێنن ببیسن نەگولا لا ئەوەیەکی دوغرەیە ئەوەیەکی ڕەندە حتى ڕۆی هەرو vê چتی ۆ هەیە ف وێلو مدبێ ڤێژنە ناماشێ بعالمینن دکەنیسێ دۆ بەس وێژنە أوكي ناتارو هاري أمين كودان سيرفي بس كنت. التسلط على الرجل لأنها كانت تفرض هذا التعليم الخاطئ بأسلوب أوف دورة. بأسلوب عدواني ومتسلط مستغلة فوضى العبادة. فالبرجي جناب بقوات وبزور وهاك شو أنا بقرتك أمريكي دقري وهيك ألا تكيف تعليمات زدمتها تكي قابل كي ببه. يعني هنا بزوره. وهافجي نج کره ما نش کره و جنه باورمند به مسیح. يعني دخواست زوره وهز يعني ظلام ميرا خورت بك او بك فير بك ده گوتونه شاج ده ايه اساطيره و اوه دجي كوني هاو فلسفة الدينية او يهو فيدوجي يعني و اره تخوازت في تشنادا يعني وان هين فير بك. Erê, wek wana gotî inu l-xelas, xelasê we bi Mesîh ne tenê bi îmanê we ye, lê sirrik heye, gerek wîn werin û wezê wînê wê sirrî bibin û der û ew sirra gotina şeytên yekê we ji Mesîh bibe. Ewan jî nizanin, derin, dibin û bela dikin. Erê. أري بوشي خلاصة المشكلة حسب التيار المعتدل، نا تيار أو نوفيتشي أو التقليدي، تيار المعتدل. إما نا تقليدي ميا وندن هاتن ملتي يهودي و إيمانه خب مسيح كر چكرن هاتن پاشي جن و دفترن تشتي خبره. فهذا مسألة تقليد، تقليد دغه تفسير تقليدي دخوينه خلاص تم اكي چه دكه تم انو تدفتلني عهدي كافن انه تم که تبه که بن قانون دیسا انه خلاص انه نامشه جن هانا بکه، نامشه هانا بکه، نامشه هانا بکه، خلاص جنا انه کوک حسکت بنده کنیسه دا و بس حسه واکه نیتی در. خیر اول جی کی دیجی پرستی و گوتونا های انه ده مکتوبه کورنتوس 14 دا دور داشی دبه النساء دبه اون حسکت بند، دبه جن انه حسکت بند. طيب كو هار ده تيري خو تقليد كاتا ببینم و به چه قوجن هانت کنیسه دم که تم حسکت بن و کی آوایز مشکلیه هاو که به چما که به هاو آیت بری دوه گوتی وین مهارتقین وین پرتشتی نباش دکن او که جی به نام و ناکن و به تم افرکتینه در ت و به توتی مب کتاب شاشتینه در، یعنی و امجی نوان و خود ما دبینه، يعني نامشه وانا كي فمستحيل كتاب هنك يعني كوري راست دكن باش دكن وكتاب وان شاش درخه، فأصبح في كتابه نش خوده. ولكن ليه چه ملتی ما ج تقلید حز دکه دخوازه این يعني سر فكره بره به دینی تی بره چیه انه خلاص توانا عالمي فاتيه تفسير حز دکه دبه. ايه معتدل ببه، معتدل نه ايه تقليدي. تقليدي تكي ملاد سبفت لنا دينه بر اسلامته زردشت يزيد يهودية تدسا دفتين نفس ويا انه جن خلاص هبينه و ملاد كنيسة ده بس روينن وخلاص ودارنا پاک بکن و هان مال ها و هبینه و نه دمشوین بعلمینن كنيسة ده، نه دمشوین دارن سر مسيح دانكن سر منبر، يعني كوك تخلف هوا وراده بين، يعني كوك في الألمانيا طيارات دوشون، طيارات حربي دوشون، طيارات ركابة دوشون جن بس انه لجد عم ببين لگوری تفسیر تقلیدی نا نامشه ها. وجي تناقض اجوار دارخ وما بيدانكم جي تناقض بتناقض يعني ومدخوصة بكم، ولكن از ناوت من كهرو وياكي از او بكم، ولكن دوغان ببینن برس لسر و تشتی چه به از هر تفسیر دارخم و دین کلا کاف تبقى اختيار که. اره خلاصة المشكلة هو هذا المعتدل. المنع هنا لم يكن موجها لكل امرأة مؤمنة ومتعلمة. دفردا هم چه دبینن؟ دفردا هم چه دبینن؟ هم چه دبینن دفردا؟ تفسیر معتدل تاولدن درباس کنیسه دبه، تاولدن درباس مسئله کنیسه دبه، نار ناب کفن و نظام چه و نظام چه درباس و مشکله دبه و بطار دبه و پیغمبراجی داغه حلکه دیدینه جبو و کنیسه ساغ بکه، جبو و ملتی نباورمند ساغ بکه، جبو و یکه نه انو شرايع جره هوتن اج عزمين ويلا فرض دكه جرك جن تم حسكت بيت كنيسة دا جن جرك نعلمينه جن جرك نظام چه که بخير که نعلمينه متشكري از تعليم شاش ددم ايك به نا ايك به ها و كتاب دبه نامشه تبع لانه تعليم شاش ده به يعني تناقض هاي. اوكي از تكميل نوكم ناخذ شورد او بفلتن، فيعني انسانك تبزوره تشتغل استدكه وانا كري ونوبه فحتى خربت لبيفا بزالقينه هو يعني المنع هنا لم يكن موجها لكل امرأة مؤمنة ومتعلمة، بل كان علاجا لجماعة محددة من النساء في الكنيسة أفسس اللواتي تؤثرن بالهرطقة. هاف راستیکه هوا داغت کتاب نکات اصحاح دخوینه درد که بری و آیت بری و تفت چی دبینه تدا تأثیر بینه بهرطقة، تأثیر بینه پرتشت پرتشت يعني مظهر دوج ج اساطير ج پرتشت تأثیر بینه، تأثیر بینه حتی خود و گوتنا دینا سر دلی پیغمبر پاولوس جبو علاج که جبو ساغ بکه نه جبو شرایع دینه. فجماعة الشرائع أو نوين إيه تفسير تقليدينا شيما بتقليد تنا أو كنيسة دو ألمانيا تقليدي. Bûşin, kasik tê tune. Kas tê tune, yanî bes darin tiştnî xwe teqlîdî çêdikin û dan mol. Hava. Okey. Em tê re harin. بل كان علاجا اوكي ونوع بالهرطقة وسببان الفوضى بالتعليم الخاطئ واستخدام أساليب التسلط و افتشتو گی کر حتی و اویاتو هوت حتی و اویاتی ور هوت يعني ناهونو شخو ساري هوت جعزمين هاف وافي حنگو تو نو گی کر دمولتا ده هنا كونا بك تجي في ربي حسكت بوا ما كنو ما اشتبار كاسي بعلمينه. وانو كي واكم بنياك مسلمان بيهود بي مسيحي مولي گنده دو اكه بنواشت سر مسيح دان که اوه تعلیم شوشه دوی خو بگر بس هنوه. و مرا که حقانی به عدالت که به نه انو اکم تم برلنگه یکی روینم گو چه اکه تیک میجی خو. فلانی وارتم قول فلاني نه فلان دختری فلان قسیسی فلان اوی. انو تم وار گل وینه. انو وی گو چه اوی دوغره و بس. انو وقت دوغام بر مسلمان. انو و شیخی گو چه اوی دوغره و بس تک سری خو خلاص. نامش تب چطو وکه. نامش تب خوانو تفسیر درخه. نامش تب تفسیر دن که. و این شورو که جوان عالمینه کتاب آنا ده چو کتاب آنا ده ده بری به نخوینه خلاص قرآن دخوینه. آیات که تنه که ببه و خلاص هذا نو. قرآن بار آیاتك دبرو تابینو السر دگرتن. بس هوا نوای ابنا گی چیروکن. تکه چیروک گی بخوینه قصات گی بخوینه. او ها تکه ویو زینه کوفر چوکه او ها. او تکه حتی ور. تکه وی چوکه طيب تکه وی پش خدا چاکه. ای کورنتوس پر کانه. دماشه جن شربته که و پاشه وره فداره. اره جن مال شربه خود سر بکنه به در کف سر من بر وعظه بده یا تعلیم بر ملت بعلمینه در. اونک جیانه؟ نا. دماشه او بکه دماشه نو در کف سر من بر در بس نامشه شربته که. هنک یعنی هنک کنانه و هنک کنانه. هنک دبن دماشه شربته که هنک دبن مال نک. هنک جیانه دبن دماشه در کف سر من بر هنک جیانه دبن نامشه در کف سر ور. وعظه بده خطابه يعني من حردك قصير عافك من حردك جاف خراب خيره. وين عضلات جمع تنه عضلات جمع حردك تنه وحردك كتاب هنا ناخونديه يعني تتاد به نومش جنك شربته که ای خيره الى انه الور مشكلة بي ها الور عضلاتها هاي. بس دوغت هوت تيموساوس طيب هو الفرجي فيها مشكلة هاي. تكفي كتاب به. تكفي مشكلة كركي ها؟ تكفي مشكلة دو کداره که تكفي مشكلة کدا و چاکه تكي چوكه از نزانم براستي برشاتنا يعني هو افترض به المنع هنا لم يكن موجها لكل امرأة مؤمنة ومتعلمة بل كان علاجا لجماعة محددة من النساء في الكنيسة. في كنيسة أفسس اللواتي تأثرن أو بي تأثير بنبوي هرطقي وسببا الفوضى أو سبب فوضى بنون فوضى تشيكر وتعليمه شوش بالو كرن واستخدام أساليب التسلط وبرتون بكور هينون جبو آنا واكيد به خود چاکه سر پی اشخاص و گنده بخو قیاده که. وانو کی الحل كان إسكاتهن. تمام. حل چیه؟ ام وانا حسكت كرم بده. نه منزو كوتاكن يعني مؤقتا ناتمي حتى يتعلمان أولا. بشتي عالمين شين ده هرتق خالص. من جنب وعظاجي بدن بر ملاتجي بعلمينن ملات فير بكن قشكي من كونن بكن. الإيمان الصحيح بهدوء وخضوع. أو ده كما طلب البولس. أو داغوك ام جوك. الحل كان إسكاتهن مؤقتا حتى يتعلمان أولا كما طلب بولس في الآية 11 آيات 11 دوياك. الإيمان الصحيح بهدوء وخضوع. وانوه هارم بخوينن در بکن گت براستیت دبینه تکاجنک خوده موهبه فرکرن دویتا اما مطلقه دویتا. و دغنا ته کنه به چه بکه؟ و دغنا ته رابه و بر ملت فير بكي لدبيت بخوجي خو بر فير بكي كي هو الإيمان الصحيح بهدوء وخضوع يعني تكي بر بعلمه بخو بر أو بكي هاو إيه راسته وصو باورية راسته دار. فما چديت ما اتباع أساطير دي تشوف دي أساطير كاتنة حتى روي هرو. حتى روي هرو جوانو كيانه. فيديو في مشاركة كابو ناشط ونظام چي و كي و مثقلين تحت الخطية. بن گناه دو خاو کربين. المظهر من الخارج. Xoşdar vo do bi zêrro û tesrîh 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 eywa tesrîhê pûr nikot bîra min tesrîhek pûr hefta bi hefta çêkî û wiha rê û التعليم والتسلط şoş telîmê şoş birine û yekê bi zûrê jî fêr bikin li milet wek perpij de narim perpij de narim wek hineka wan jî hat bi zûrê miletê din kir rêka xwe. Erê ve wanokî pir wanokî hene pir grûp wano hene. Erê elmuhim hev bî hetanî hev ayeta hat gotin. Fe hev bî wek we dît fe hertoq li te dinere te çû dixwaze el te zor nakim welakin me tiştî ez dibînim min got Ava min bi te re got çi tişt çêdibe çû dibe ne tu were min re yanî tu ke min re adil bê edalet ke li bo te hebe rastî ke li bo te hebe tu çû ê Korintos dibe wir mişkile ye û der û nizam çi ye û tu dibêjin ne hewcî ke şerbê têkinê bila nekinê eslan talema wir mişkile fen mekinê li wir e. Tu kê li vir jî wana qebîl kê li vir jî mişkile heye û li vir jî hava hil heye wek çû li wir hil hebî li vir jî hil heye. Xwe edalet ke cem te hebe tu kê her dika teqlîd nebe ême ez ê xwe wana nabim tu jî tu hur e xilas tu misliman bî berê hêlînê mislimantiyê di mêjî te de hatî kirin û ew hêlîna jî xilas sarta wekî dibe çêrçûk jê derkew der û ard xilas ew ne mişkilê min e yanî pir kene ê dibe gotina Xwedê hanokî gotî ê wer gî bixwîn gî bixwîn ava ava ne tenê oyateke tu tê dibe ku ava gotina Xwedê hano gotî ha ava çêrûk e çêrûkê dikê gî bixwînê berî wê pişt wê kîça xwe hatiye ezmîşkirin ji kê re hatiye ezmîşkirin vê çêrûka ava çêrûk e. Gotinê Xwedê tê de tê xiyan ino Xwedê ava li me dibîne yanî çi heye û çi tune ye honokî ne ino tenê peyveke ya oyateke em werin bi oyatkê bigirin û bîna ser bigirin. Femiletî Şerq el Ewsat yanî sê rebî wa wanokî ye. Bi kê re didim distînim honoyê. Yanî bi kê re didim distînim pir kene wanokî ne. Yanî oyatkê dibin û bi keyfî xwe tefsîr dikin û bi keyfî xwe şirove dikin ji milet re û hono. Fatikê rast be tu çû ê Korintos nabe tikê vê jî nebe. Yanî hev hevaş te oliyê de û ebsat tişt ez didim te. Yanî wanoyê pir pir nêtê te otêle tu mişkilanê te nefsî hene çavê te tamil nakin ku jin dertê ser û derê ser Mesîh hewl dide. Yanî jinê di mu'min hava wekî me xwend kincê digên di temam in pûr temam e gutiş temam e zêr pê ve tune ne tiştek pê ve tune te îxwa kî xilas nîzamî der tê wek çû te diçû mektebê heta camia te xwendî û profesorê te jin bîn û jin bîn û mêr bîn tev hev bîn çû wana ji te re adî bî û ev jî adî ye. Û bil'ekes hîna yanê em yanê piştî me rihî pêrûz bir nirînê me pok bî, law fikirê me pok bî, heftişta gid me de pok bî. Fedoxê te muanet cem te hene di vê yekê de fe gerek tu bi Xwedê re rûnî heta te ji vê yekê xilas bikê ne tu hîn tim were na min lehût li filan derê xwendî xelas hone ye xilas ê wa bê te wek mislimantiyê kir. Me Quran filanî ber me'lûmdî gotî hone ye fe xalis tim hone ye. Ne wanokî ye, ne wano ye. Tikê şûrê Xwedê bixwînê fehm ke vi derece me gî ehadîs in. Ehadîsa tikê gî bixwînê fehm ke gişkî. Ne dikare oyatikê tenê bibê. Û ne bes wan e. Hewa şoşbîn kiriye ê fe xilas jin gerek honokî bê. Çû honokî bê. Gegamkê wana bimeşin her jino giyo bikuje. Çi jin hene bibe wîn û wîn cinsî işte yani hewane der û xelas gerek wîn giştek wan kuştin. Em li xwe jê xilas kin. Yani gul fikrê wane yani ji siyaqê mewdu'ê tên der dibezin horta ayetê dûr çêrme. Ayetekê belkî ez ji wir hûnim û ez ê vê tefsîrê pê xînim û nizam çi û ez ê wê boriyê bi wê eksê xim û ez ê eksê jî têkim sûbê û ez ê derî do jûr ji wê qulê dîwêr jî ez ê eksik din têkim û borîk din bi yolî derva xim manê çi bes manê dû tê re der ono îxtîraeto çê dikin û der yanî yanî vê mîsala belkî bimeşê bes û em giştine û fet zemanekî xelas hortox sûfoş ava bi dîwêr ve hene der hene kebaskê re sûfoş dişoxile û em giştine zemanekî yanî tu wekî dibe yanî 5 deqa ser dîpsek zeka sînayî bê cewabê kinîsê încîlî yê protestantiyê bide ji bo vê meseleyê hema hop didê te. Nama tu ji xwe re bi xelkê bikenin û nizam çi û vir da wî da her borîk xwe birxe belkî dû der belkî dû derve re derê belkî derneke dû abê tu şaş e. Yanî tu ne adil adil edalet tune tên î jinik ew e jinik atifî ye. Paşê derkeve ser menberê çavprest lêxe. Hevna ortax e tefsîrê di ew dide ma ne li gorî kitabê û ne li gor yanî gotinê Xwedê. Xwedê wana we negotî, Mesîh wana we negotî. Welakin ev ewna ji mêjî xwe ortax îxtîra dikin. Wer virale yanî tu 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 dibê nû jinek atîfî ye ê derê xêlî bîbê li mal der ê were gil ûrtê hevxê. Tu tu gi tu xêlî bîbê mal ne tu tê Te di dovtûnî te dimeşê kes nikane bi te re bêla mucîm. Yani hindek mayî te bi peqê. Tu jî weye, hew jî weye, hew jî însan e, tu jî însan e. Atîfê te jî heye, atîfê wê jî heye. Kilme hunerek hewa atîfê xwe zû tê der, derê. Okey, ê te te kom dike û bop difejirîne te gi dere xwe re dike. Yani ev e ma va heqîqetek e, va rastîk e. Ew atîfê xwe tavilene tînê der derê bi rêvo. Yanî heta diginê wir ê pir çû bes ê ta bûp êkê bifejirê. Min got we'zan û dina yanî min guhdariyê çend we'za kir min seha kir mêrikî fîwzê xwe lê xistin û hatî êkê we'zê bidê û xêli biyê û qîjbe'jo û wa û î û tê nabê çi ye yanî fe yanî wîn mutenaqid in xelas yanî du mektûb li pişê te hene mişkila li vir jî ye û mişkila li vir jî ye û hil li vir e hil li vir e. Va vê hilna ji bo vê nexweşiyê sax bikin. Ne kêm ne zêde. Hev. Gi vê mişkilena jem te di kenîseyê de dêrê te de çêbîn wê doxê rob were û vê cewabna vê hilna bibi û lê ferq dike. Erê, tê honokiya bike welakin dîsan bi ihtîram rêzê her jinekê digirin, vê re bi hezkirin em den dikin, bi silometi manê fehm bike. Wanokî. Va hev bî vîdeoyê me Te bê tişt namo yanî me ki tişt hewl da yanî jin û mêrova ana xan ser hev in wediye ana xan ser hev in na mêr li vir e û jin jî li vir e na her di xan ser hev in her dik teyro dojûn her dik dan hêvê her dik bîne toxtir lo her dik bîne alim profesor lo gi tişt îba profesor hene wano jin û ilmiyan jî dibên inu jin tim sê çor sala emrî xwe jî mêrik mesir yanî ge em bibên mêrikek sisol ye û jinik jî sisol ye fe ge jinik bêkûn emrî wê 33 34 e. Hanokî eva ilmî ye ne erê ser were xwe sisê ye bes aqlî wê jî te mestir e. Na naqîsetu eql we dîn e we îman na naqîsetu eql we dîn Yani îmanê gende zeîf e û qilî xwe kêm e. Xelas ev tişta ji mêjî te de tî çandin to tî dikê di Mesîh de jî ferq dikê. Na tu jinik ez zanim tê bîrê min aqilî te tune bî û tu tiştî nizanê yanî hev aqilî te tune naqîsetu eqil yanê tu xweş fehm nakê tu tişta nizanê rind şerh kê tu tebîrê te zeîf e tu faşêl e û hin jî ser de îmanê te bi Xwedê jî zeîf e yanî kûk. Jina kuk dikin sifir. Fa ala kul hal li cem ev tişta tune. Ya Xweda şikir dikim ku tiştî kiyane wekî zeka istinayî dayî me û nû em tu sual ke jê pirs dikin li gorî vê kinîsê li gorî wê kinîsê didê. Navî mufesêra bi me de navî mufesêra jî didê te. Kuk te nikanê jê birevê. Pirik jî hene dibên çi? La ciwan la em nosê simêla ne. Tu zanê mana sê gênde çi ye? Ino e nosê simêla me he? Anosî simêla me çû jinê min êkê were kenîsê û êkê dersa bi min dê. Çû jinê min ke di mal de dersê min dê. Çû nameşe weno. Ge ez ge ez vê tiştî zanim nizanim ekê dersê pê dimê. Hanayê xilas hava seqafetê me ye û hava irfetê di me ne û nizam çîkî me ne. Na na irfet erê îşî xwe bi dîn û qanûnê dewletê tune ne. Min nav hev de gund den dike û tînin ser hev. Hinek hene wane yanî dibe jin li vir doket jin li vir doketiye ji min destî min dere vir jin doketiye okey û em jî mêr li vir ne em nesit simêla ne tu jî ewro hatî dibe na xwend ser hev dibin tayb mişkilê min çi ye guhir û jin çûyî mektebê încîlê xwend û xwend û xwend di kitabê de şatêr bî okey konê orta xere ey kinîse derbasê be û telîmê bidê Yanî ê rost, ew serê rosta dan dikim, ne wekî vi derê ê di kinîseya Efesos de û nisbok jê çû bi şoşbînê ke ne ser wan dan dikim fe. Tala me ji nê te, Rind dixwîne, fehm dike, der û xwendî der yanî tu xêr dike were bibe nosî simêla me nosî simêla vê tike li Sûre bêle. Tu li Sûre bî te li Sûre bêle. Tu di nav wan de bê xelas. Biftil dînî xwe berê jî û xelas bî çiwan orta gê piştê bi te dinê bi erê te duxurê ye. Bes di vir de xelas jinik elimî hewkê ber te bielmînê. Te belkî vê tiştî rind nizanê bes ew hewa çû îşte kûrtir xwend, çû Lahût sê sala xwend, sê sal nîva, çû Manchester du sala xwend, law çû navî çi ye ew doktora xwend, law bî doktorat Kitab el Muqeddes do pir xwend, Dikê were bibe na axo nisî simêla me nameşê nameşê tu were tu bibe eno filan û heftişta hane nameşê tu were bê xilas الرجال قوامون على النساء eva suret nisa çiqas ye 34 ha ha فهذا مشكلة مع هذا مشكلة ما يعني هذا mêr temel nakin û jinik bielime tiştekî û ber bielmîne vê ku qebîl nakin xelas na wanokî ye teyb çû bî tuxtir tu nexweş bî dikê nerije dikê lê bimire her bimir bî tuxtir jinê te tu nexweş bî dikê nerije em gên dê îyadê. Takirim zêwî ye îş qert bî no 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 no. Na na di kinîse de nîzamek dene û di kinîse de na kinîsa te mala Xwedê ye. Okey di malê Xwedê de jî kesî muqeyet tune ye. Tu nikanî kesî zincîr kê. Gi Xwedê vê mewhîba daye ez û te kî me em li hemberê biskinin. Em kî ne? Hew bibê xilas mewhîbê min telîm e dixwazim ber milet bielmînim. Nav milet de rûniş vir mêr û wir jin e der bike de Guhakê vê tiştî ber we bielmînim û wiha ve dan kir dan kir gî dûxire dielmînê derfe xelas em kî ne em ber rehî pêrûz biskinin û em rehî pêrûz bişkînin em kî ne em kî ne te reca dikim ino milete mu'tedil bê hano mutefettih bê mu'tedil bê te de em darin nav Almana hildipekin di îctîma de ji kêfa re û çapko û dinê xwe re dikin her navê din ê Sûrê Şerq el Ewsat tim. Qesîs gotî dengî xwe mekin. Qesîs gotî nameşê tawana bike. Qesîs gotî nameşê û nameşê û nameşê. Bêle mila rehî pêrûz bişoxile. Bêle paşê mêt mebin ino kinîsê me nizam muqeyyede û nizam çi ne. Te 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 giya diqeyidîne. Te te kitab gî teqlîd biriye te gî xira kirî kinîse. Hava mişkile ala kul hal. Xwedê te pîroz bike, Xwedê quwetê bi te de. Ka em li me kin û em xetim kin. Okey? Fe ka were çavê xwe bigir, tu çavê xwe negire, fikrê te û dilî te ne bi Xwedê re. Tu li kur binere, fikrê te û dilî te wir de dere. Tamam? Fe tu dixwazî tişkî ji Xwedê bibe, fe gerek tu çavê xwe bigire û terkîzê te, dilî te vê re be û dilî te jê re vekirî be û dikanê tişta jî jê bixwazê der. Erê, ya Xudan Mesîh, ez te spas dikim ser hezkirinê te, ez te spas dikim ku tu haqasa ji me hez dike, te tu hat ser erdê û te heqê gunehê me dan. Ez te spas dikim ku tu tim li kêlek me û tu gotinê xwe jî her rû şîrove dike li pîşê me ji bo em hîn û hîn nas bikin çi ye ne çi ye. Wek hûr û te dît vê gotinê di min û vê peyvine min gî kirine û vê tiştî min xwendiye. Ez li me dikim ku vê tişta hîn were xiya pişê miletî me ji bo em hîn azad bin di hezkirinê te de û hîn em azad bin di erdî te de û em bi hesayî bi te re bimeşin, em doxê li hev civîn, em gî hano ne muqeyed bin, ne hano zîncirli bin, em hano bi hesayî deng kin yanî Îctîmaek, civînek çêbî hana demê li mêkirinê hat, giştek li mêkin. Gî dû hev, dû hev kesî muqeyet tune be hana devî gende girtî û kûk li mê neke. Hana mila qiyûd kûk nemînin ya Xudan. Wer tu wer xiyan di urtê me de û peyvê xwe hîn ji me re şîrove bike. Ez te spas dikim ser hezkirinê te. Ez li me dikim ji bo miletî me Kurd hîn te nas bikin û xwe hîn hîn hezkirinê te bibînin û ez li me dikim ku rûnê tê Tu min hîn bi kar hûnê di nav miletî me Kurd de wek doxo berî vê bi salek û 8 mah min live vedikir û te bi kar tînam û pir kes xilas bîn ji cehnimê û der fe ez di me dikim tu min hîn bi kar hûnê tu min ji rihî xwe pêrûz tije bike û her yekî hava dibîse jî tu wî jî ji rihî xwe pêrûz tije bike û tu bi kar hûnê di nav miletî me Kurd de û tu wî hîn fêr bike di gotinê xwe de û fikirê xwe de. Ez te spas dikim ya Xudan Îsayê Mesîh û ez li me dikim bi navê Îsayê Mesîh amîn. Tayib vîdeoyê din em ê hevde bibînin. Na em hevde nabînin em ê hevde bibîsin. Tê me bibîsê na tê me bibîne û bibîse heta nabînim. Okey. Tayib spas.